من داستان ستون. ظاهر ۾ زاني، فڪر ساڻ فنا ٿيا، تني کي تعليم جي ڪوڙهي اندر ڪاني، حرف حقاني دور ڪيائون دل ۾. هن داستان ۾ معرفت جي علم جي سمجهاڻي ڏنل آهي. ته چئي ٿو ظاهر ۾ زاني، فڪر ساڻ فنا ٿيا، هي اهڙا انسان جيڪي بظاهر بدڪار پر اندر ۾ خدا جي ذات تي غور ڪندڙ ۽ ڪندي فنا ٿي ويا. تني کي تعليم جي ڪوڙهي اندر ڪاني، هنن کي معرفت جي علم جو اندر ۾ گرز لڳل آهي، حرف حقاني دور ڪيائون دل ۾، هنن ماڻهن سچو اکر يعني الله جو ذڪر پنهنجي دل ۾ ورد ڪري رکيو آهي هر وقت. جن کي دور درد جو سبق سور پڙهن، فڪر فرحي هٿ ۾ ماٺ مطالعو ڪن، پنو سو پڙهن جنهن مان پسن پرينء کي. جن کي دور درد جو سبق سور پڙهن، هي اهي انسان جن کي هر وقت الله جو ذڪر يعني الله جي عشق جو درد آهي، سبق سور پڙهن، اهي سور جو ئي سبق پيا پڙهن، سور ۾ سياڻپ آهي، سمجهه آهي. فڪر فرعي هٿ ۾ ماٺ مطالعو ڪن، هنن ماڻهن کي غور فڪر جي پٽي هر وقت هٿ ۾ آهي ۽ ماٺ مطالعو ڪن، صبر جو اڀياس پيا ڪن، پنو سو پڙهن، جنهن مان پسن پرينء کي، ظاهري تعليم ڇڏي معرفت وارو علم پڙهن پيا، جنهن مان ئي پنهنجي محبوب جو مشاهدو ڪن پيا يا معرفت حاصل ڪن پيا. وسريوم سبق، پهرين سٽ نه سنبران، اڃا هيء ورق، هاء مطالعو نه ٿئي. افسوس پيو ڪري ته وسريوم سبق، مون کان ته دل تان اهو سبق لهي ويو، پهرين سٽ نه سنبران، پهرين سٽ جيڪو الست بربڪم وارو جملو جيڪو آهي، اهو ئي مون کان وسري ويو آهي، اهو مون کي ياد ناهي. اڃا هيء ورق، هاء مطالعو نه ٿئي. افسوس اهو پنو اڃا تائين پڙهي نه سگهيو آهيان. ڪيو مطالعو مون، هو جو ورق وصال جو، تنهن ۾ تون ئي تون، ٻي لات نه لحظي جيتري. ڪيو مطالعو مون، هو جو ورق وصال جو، وصال وارو پني جو جيڪو وصل جي ورق جو مون جو اڀياس ڪيو، تنهن ۾ تون ئي تون، تنهن ۾ تون ئي آهين، ٻي لات نه لحظي جيتري، دنيا داري جي ڳالهه جي ته ان ۾ ذري به ناهي. سا سٽ نه سارين، الف جنهن جي اڳ ۾، ناحق نهارين، پنا ٻيا پرينء لئه. سا سٽ نه سارين، اها سٽ ياد ڪن ڪونه ٿا، پڙهن ڪونه ٿا، الف جنهن جي اڳ ۾، يا الست بربڪم واري ڳالهه آهي، يا الله جي علم جي ڳالهه آهي، معرفت جي علم جي، ناحق نهارين، پنا ٻيا پرينء لاء، خدا جي رضا حاصل ڪرڻ لاء خامخواه ٻيا ڪتاب پيا پڙهن. سٽ سائي سار، الف جنهن جي اڳ ۾. ميم مان معلوم ٿئي، ورق سو ئي وار، ناحق ڪيم نهار، پنا ٻيا پرينء لئه. سٽ سائي سار، الف جنهن جي اڳ ۾، اها تون سٽ پڙهه، اهو تون ڪتاب پڙهه، جنهن جي اڳ ۾ الف آهي، يعني الله پاڪ جي معرفت جو علم پڙهه. ميم مان معلوم ٿئي، محمد پاڪ صلّي الله عليه وسلّم جن جي حديث يا سنّت مان معلوم ٿئي، ورق سوئي وار، اهي ئي تعليم اختيار ڪر، ناحق ڪيم نهار، پنا ٻيا پرينء لاء. معرفت حاصل ڪرڻ لاء ٻيا ڪتاب نه ڏس. سا سٽ ساريائون، الف جنهن جي اڳ ۾، لا مقصود في الدارين، ان پر اتاهون، سڳر سوٺائون، ٿيا رسيلا رحمان سين. هي انهن ماڻهن جي ڳالهه ٿو ڪري جن ان تي عمل ڪيو، سا سٽ ساريائون، الف جنهن جي اڳ ۾، الله پاڪ جي معرفت وارو علم انهن پڙهيو، لا مقصود في الدارين، ان پر اتاهون. ته ائين ئي چيائون ته هنن ماڻهن جو دنيا ٻنهي جهانن ۾ ڪو به مقصد ناهي. سڳر سوٺائون انهن صحيح واٽ حاصل ڪئي، ٿيا رسيلا رحمان سين. هاڻ هي واصل بالله ٿي ويا. انهن جي رسائي الله پاڪ تائين ٿي وئي. ٿيا رسيلا رحمان سين، سڳر سونهين جي آيون تني کي واڌايون وصال جون. ٿيا رسيلا رحمان سين، هي سونهان ٿي ويا الله پاڪ سان، سڳر سونهين جي، جيڪي انهن رستي جي کي کان واقف آهن، آيون تني کي واڌايون وصال جون، انهن جي لاء محبوب سان وصل جون انهن کي مبارڪون مليون آهن. پني ۾ پيهي، تان تون الف نه اجهيو، ڳالهه پريان جي ڳجهه جي، جيهي نه تيهي، خبر تو ڪيهي، قاضي هن ڪتاب جي. هي زماني جي قاضيء کي مخاطب آهي ته پني ۾ پيهي، تان تون الف نه اجهيو، ڪتابن ۾ تون گم لڳو پيو آهين، پر تون ته الف کي به نه سمجهي سگهيو آهين، الله کي نه سمجهي سگهيو آهين. ڳالهه پريان جي ڳجهه جي، جيهي نه تيهي. هي الله پاڪ جو ڳجهه آهي، اها ڪا اهڙي ڪا عام ڳالهه ڪانهي، تمام اهم آهي. خبر تو ڪيهي، قاضي هن ڪتاب جي، قاضي صاحب توکي هن ڪتاب جي ته خبر ئي ڪانهي. اکر پڙهي اڀاڳيا، قاضي ٿئين ڪيان، ڀيريئين ڀائيين، ملان مٺيئي ماء، ان سرڪيء ساء، پڇج عزازيل کي. اکر پڙهي اڀاڳيا، قاضي ٿئين ڪيان، اي بدبخت، قاضي ٿئين ته ڇا ٿي پيو، اي اکر پڙهي بدبخت، ڀيريئين ۽ ڀائيين، ڦيرا پيو کائين، ۽ ڀانئين پيو پنهنجو پاڻ کي سمجهين پيو، ملان مٺي ماء جنهن توکي ڄڻيو ان لاء به تو مصيبت ڪري وڌي، اي ملان! ان سرڪيء ساء پڇج عزازيل کي، ان تڪبر جو ذائقو عزازيل کان پڇ. عاشق عزازيل ٻيا مڙئي سڌڙيا، منجهان سڪ سبيل لعنتي لعل ٿيو. عاشق عزازيل، شاهه صاحب چئي ٿو عاشق ته عزازيل آهي، ٻيا مڙئي سڌڙيا، ٻيا ٽلا خواهشون پيا ڏيکارين يا دعويٰ پيا ڪن، منجهان سڪ سبيل لعنتي لعل ٿيو، گهڻي سڪ محبت جي ڪري هي لعل مان لعنتي ٿي ويو. هاڻي شاهه صاحب هن جي تعريف ٿو ڪري، هڪڙو ائين ذڪر ٿورو ٻڌل آهي ته جڏهن هڪڙو اهو ٽائيم آيو جنهن ۾ الله پاڪ اهو ملائڪن کي جي اڳيان اهو ڳالهه ڇڏي ته هڪڙي ملائڪ کي تڙجڻو آهي ته ملائڪ سڀ آيا عزازيل وٽ چيو تون وڏو ملائڪ آهين الله کي ويجهو به آهين ۽ تون اسان جي ڪا ڪجهه ڪجين پارت اٿئي هن به انهن کي دلداري ڏني جڏهن آدم جو بوتو تيار ٿيو ۽ سجدي جو حڪم ٿيو ته اوڏي مهل هن عزازيل ڏٺو ته هي ته سڀ سجدي ڏيڻ لاء تيار آهن. الله پاڪ جو حڪم لڳو پيو آهي ته هڪڙي کي تڙجڻو آهي. هاڻ جي سڀئي ٿا سجدو ڪريون ته اهو تڙبو ڪير؟ انهيء ڪري هن جيڪو آهي سو سوچيو ته الله جو قول مٿي آهي ۽ انهيء ڪري هيء انهيء سجدي کان ٻاهر ٿي بيهي رهيو. ۽ پنهنجي سڄي لعنت جو طوق جيڪو آهي سو پنهنجي ڳچيء ۾ وڌائين، پر الله پاڪ جي ڳالهه کي سچو ثابت ڪيائين. وڌيڪ والله اعلم. تون منهنجو آهين، توکي تڙي ڪير، لک سين وڌئي وير، مر سکن سهاڳڻيون. تون منهنجو آهين، توکي تڙي ڪير؟ جڏهن تون الله پاڪ ٿو چئين ته تون منهنجو آهين، توکي تڙي ڪير؟ توکي ڪير لوڌيندو؟ لک سين وڌئي وير، مر سکن سهاڳڻيون. تو لکت، لکت سان يعني لوح محفوظ سان ڪا دشمني وڌي آهي، مر سکن سهاڳڻيون معنيٰ وصال وارا يا مڙسن واريون جيڪي آهن سي انهيء مان سبق سکن. جو مون پڙهيو پاڻ لائي، سبق سابق جو، پهرين سڃاتم پنهنجي نفس جو نيهو، جتي عرفان اصل ۾، ٿئي روحن روز ڪيو، وري ورق پيو، گڏيم وڍ وصال جو. جو مون پڙهيو پاڻ لاء، سبق سابق جو، خدا سان محبت وارو سبق يعني الست بربڪم وارو سبق جيڪو مون پنهنجي لاء پڙهيو، علم ۽ عرفان جي ڳالهه آهي، پهرين سڃاتم پنهنجي نفس جو نيهو، روح جو اصل مڪان يعني عالم ارواح، اهو نفس جو نيهو پهرين مون انهي کي سڃاتو. جتي عرفان اصل ۾ ٿئي روحن روز ڪيو، جتي روح هوندا روزانه خدا شناسيء جو ذڪر پيا ڪندا ها، وري ورق پيو، ڀاڳ کلي پيو، گڏيم وڍ وصال جو، وصال جي جيڪو آهي سو مون کي حاصل ٿيو. پڙهيا پڙهي جا سبق انهيء سور جو، ميم رکجو من ۾، الف تنهن اڳيان، چتان چوري جاهه، يا لات لطيف چئي. پڙهيا پڙهي جا، اي پڙهيل پيو پڙهه، سبق انهيء سور جو، انهيء درد جو، الله جي عشق جو درد جو سبق پيو پڙهه. ميم رکجو من ۾، الف تنهن اڳيان، محمد پاڪ جي تعليم يعني حديث پنهنجو من ۾ رک، الف تنهن اڳيان ۽ الله پاڪ جي عبادت اها به ان جي اڳيان رک، چتان چوري جا، اها لات لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته اهو ذڪر ڌيان سان ادا پيو ڪر. پڙهيو ٿا پڙهن، ڪڙهن ڪين قلوب ۾، تيئن تيئن ڏوهه چڙهن، جيئن ورق ورائين وترا. پڙهيو ٿا پڙهن، ڪتاب ته الاهي پيا پڙهن، پر ڪڙهن ڪين قلوب ۾، دل ۾ فڪر ڪونه ٿا ڪن يا ان کي هنڊائين ڪونه ٿا، تيئن تيئن ڏوهه چڙهن، جيئن ورق ورائين وترا. تمام گهڻا ڪتاب پيا پڙهن، ان تي عمل ڪونه پيا ڪن ته ائين ڪرڻ سان پاڻ هنن جي مٿان ڏوهه پيا چڙهن. جيئن جيئن ورق واريين، تيئن تيئن ڏٺو ڏوهه، رهڻيء رهيو نه سپرين، ڪهڻيء ڪبو ڪيو. جيئن جيئن ورق واريين، تيئن تيئن ڏٺو ڏوهه، هاڻي تون ٺلها رڳو پنا ڪتاب پيو پڙهين، ان تي عمل ڪرين ڪونه ٿو، اهو ته نسورو ئي گناهه آهي. رهڻيء رهيو نه سپرين، عمل ۾ سپرين رهيو ڪونه، ڪهڻيء ڪبو ڪو، دعويٰ کي ڇا ڪبو؟ اکر پڙهه الف جو، ورق سڀ وسار، اندر کي اجار، پنا پڙهندي ڪيترا. اکر پڙهه الف جو، ورق سڀ وسار، ٻيا ورق، پنا، ڪتاب سڀ وساري ڇڏ، هڪڙو معرفت وارو اکر پيو پڙهه بار بار، اندر کي اجار، پنا پڙهندي ڪيترا. اندر کي پنهنجو صاف ڪر، باقي ڪتاب ڪيترا پڙهندي. ڪاتب لکين جيئن، لايو لام الف سين، اسان سڄڻ تيئن، اچي رهيو روح ۾. ڪاتب لکين جيئن، اي لکڻ وارا جيئن تون لکين ٿو، لايو لام الف سان، الف کي لام ۽ الف کي جيئن گڏيو پيو لکين، اسان سڄڻ تيئن، اچي رهيو روح ۾، محبوب اسان وٽ ائين اچي رهيو آهي، جيئن لام الف يعني لا ۾ گڏيا پيا آهن ٻئي اکر، تيئن محبوب اسان سان گڏيو پيو آهي روح ۾. ڪوهه ٿو ڪاغذ ڪوريين، ويٺو وڃائين مس، ڏوري تيان ڏس، اکر جيان آيو. ڪوهه ٿو ڪاغذ ڪوريين، ڇو پيو پنا ڀرين، ويٺو وڃائين مس، مس پيو زيان ڪرين، ڏوري تيان ڏس، اتي ڳولي اتي ڏس، اکر جيان آيو، هيء الله پاڪ وٽان علم آيو آهي، يعني معرفت واري علم جي ڳالهه آهي. تهڙا چاليها نه چاليهه، جهڙو پسڻ پرينء جو. ڪهڙي ڪاتب تون ڪرين، مٿي پنن پيهه، جي ورق ورائين 20، ته اکر اهو ئي هيڪڙو. تهڙا چاليها نه 40، هاڻي چاليهو جيڪو آهي چلو چئبو آهي ان کي يا 40 روزو ٿيندو آهي ته چئي ٿو اهي چلا يا 40 اهي ڀلي تون 40 رک، انهن جي ڪا ڪجهه ڪونه ٿئي، جهڙو پسڻ پرينء جو، جهڙو محبوب جو پسڻ، ان جي معرفت حاصل ڪرڻ. ڪهڙي ڪاتب تون ڪرين مٿي پنن پيء، اي لکڻ وارا تون پنن تي ڪهڙي مصيبت کڻي لاتي آهي، جي ورق ورائين 20 ته اکر اهو ئي هڪڙو، ڀلي تون 20 پنا پيو اٿلاء، پيو پڙهه، پر اکر اهو ئي هڪڙو يعني الله وارو اکر آهي. تن کڏي من حجرو، ڪيم 40 رک. پوڄيو ڪوهه نه پوڄين، اٺئي پهر الک. تان تون پاڻ پرک، هو سڀ ڪنهن ڏانهن سامهون. تن کڏي، پنهنجي بدن کي مسجد ڪر، من حجرو، دل کي خلوت گاهه، ڪيم 40 رک، اي چلا نه ڪٽ. پوڄيو ڪوهه نه پوڄين، اٺئي پهر الک. هر وقت الله پاڪ جي عبادت ڪندو رهه، تان تون پاڻ پرک، پوء تون پاڻ سڃاڻ، هو سڀ ڪنهن ڏانهن سامهون، ته هو سڀ ڪنهن ڏانهن سامهون آهي، اها اک ڌار، جنهن کان جتان هر جڳهه تي توکي هو سامهون نظر اچي. سڀ ڪنهن ڏانهن سامهون، ڪو هنڌ خالي نه آهي. جي عهدا ارڳ ٿيا، سي ڪانء رکبا ڪانه، منهن به منجهين من ماهه، مون اڄاڻ the اجهيو. سڀ ڪنهن ڏانهن سامهون، سڀ ڪنهن کي سامهون آهي، ڪو هنڌ خالي نه آهي، ڪا به اهڙي جاء ڪانهي جتي هو پاڻ ناهي، هر جاء حاضر ناظر آهي. جي عهدا ارڳ ٿيا، جيڪي الله پاڪ کان الڳ ٿيا، سي ڪانور ڪبا ڪانه، انهن بزدلن کي ڇا ڪبو؟ محب منجهين من ماء، محبوب منهنجي اندر ۾ هو، مون اڄاڻ the اجهيو، اٻوجهائيء ۾ مون ان کي معلوم ڪيو. ڪنز قدوري ڇڏ، سٽون پڻ ساڃاهه جون، وانء تني جي سڏ، جني سانگ نه ساهه جو. ڪنز قدوري، اهي فقه جا ڪتاب آهن، چئي ٿو ڇڏ انهن کي، سٽون پڙهه ساڃاهه جون، سڃاڻپ ادب جون جي تعليم پڙهه، وانء تني جي سڏ، انهن نيڪن جي سڏ تي وڃ، جني سانگ نه ساهه جو، جن کي ساهه جي پرواهه ناهي. ڪنز قدوري ڪافيا، پنا پڙهيم پوڄ، جڏهن مهراڻ ڏني موج، حرف نه گڏيو حرف کي. ڪنز قدوري ڪافيا، اهي فقه جا ڪتاب، اهي مون جام پڙهيا، پنا پڙهيم پوڄ، مون اهي جام پڙهيا، جڏهن مهراڻ ڏني موج، حرف نه گڏيو حرف کي، جڏهن عشق جي درياء جي اڇل ٿي ته علم سڄو لڙهي ويو. جي هرائين هيئين تي سندي الف اوڙ، ته ڪتابن کوڙ منجهان ٿو معلوم ٿئي. جي هرائين هيئين تي، جي پنهنجي دل تي هر هلائين سندي الف اوڙ، يعني هر هلائڻ سان يعني اوڙ سان الف واري اوڙ ته هر هلائبو آهي ته اوڙ ٿيندي آهي معنيٰ هڪڙي لڪير نڪرندي آهي ان جڳهه تان سڌائيء ۾ زمين کلندي ويندي آهي ته چئي ٿو اها جيڪا الف واري اوڙ سان جيڪڏهن تون هر پنهنجي دل تي هلائين ته ڪتابن کوڙ منجهان ٿو معلوم ٿئي ته ته تنهنجي اندر ۾ جيڪي ڪروڙين ڪتاب آهن انهن جو علم توکي معلوم ٿي وڃي. اها جيئن زمين جي هڪڙي خوبي آهي ته ان کي کولڻ سان ان يا ٻج ڪڍڻ سان ان منجهان ڪئين قسمن جا فصل سلا اڀرن ٿا. چي هي هن کي مشورو ٿو ڏئي تون پنهنجي دل ۾ ان ۾ به اندر ڪئين شيون سمايل آهن تون ان کي کول ته توکي اهي سڀ شيون معلوم ٿين. مرندي سين م مڃ، اکر جو الف جو، سو م هيئين سڃ، جو ميم مان معلوم ٿئي. هيء ٿورو مخفي ڳالهه پيو ڪري، جنهن ۾ ائين ٿو چئي ته مرندي سين م مڃ، اکر جو الف جو، اکر الف جو جيڪو آهي سو مرين وڃي پر اهو نه مڃ، سو م هيئين سڃ، جو ميم مان معلوم ٿئي. وري جيڪو الف مان مراد الله ٿيو، ميم مان مراد محمد ٿيو. چئي ٿو سو م هيئين سڃ، اهو پنهنجي دل کي نه ٻڌاء، جو ميم مان معلوم ٿئي. جو ميم مان معلوم ٿئي، الف اهو ئي آهي، لاڳاپا لڙاء ته داخل ٿئين نه دال ۾. وري ان جي نفي ٿو ڪري، جو ميم مان معلوم ٿئي، الف اهو ئي آهي، جيڪو توکي محمد صلي الله عليه وسلم وٽان جيڪو معلوم ٿيو آهي. اهو الف اهو ئي آهي، اهو ئي الله پاڪ جو صحيح تعارف آهي. لاڳاپا لڙاء ته داخل ٿئين نه دال ۾. هن دنيا سان پنهنجا لاڳاپا ختم ڪر ته دوزخ ۾ داخل نه ٿين. ميم مان معلوم ٿيو ته الف آهين تون، تيلاء آيل مون ورق واري ڍڪيا. چئي ٿو، ميم مان معلوم ٿيو ته الف آهين تون. مون محمد صلي الله عليه وسلم جن جي حديث مان يا ان جي سنت مان اهو معلوم ڪيو آهي ته برابر تون الله آهين. تيلاء آيل مون ورق واري ڍڪيا، انهي کان پوء مون ٻيا سڀ ڪتاب ڍڪي رکي ڇڏيان. پوک جا پهڻ جي، لاسين وجهه لڻي، لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب آگي آيت موڪلي ڌريائين ڌڻي، اها سٽ سڻي مون ورق سڀ وساريا. پوک جا پهڻ جي، لاسين وجهه لڻي، لا معنيٰ نفي، چئي ٿو پوک جا پهڻ جي، پهڻ جو فصل يا ڌنڌو لا سان يا نيستيء سان وڍي ڇڏ، لم يڪ نالذين ڪفروا من اهل الڪتاب اها قرآن شريف جي آيت آهي ته جنهن جو مفهوم آهي ته اهل ڪتاب وارن ۽ مشرڪن مان جن انڪار ڪيو سي پنهنجي دين کان الڳ نه ٿيندا جيستائين وٽن پڌري حجت نه اچي. آگي آيت موڪلي ڌريان ئي ڌري اها الله پاڪ آيت اسان ڏانهن موڪلي اصل کان چونڊي. اها سٽ سڻي مون ورق سڀ وساريا. اها آيت ٻڌي مون هن علم کي الوداع چئي ڇڏيو. اکر ڇتي هيڪڙي، ٻهون جنهن نه ٻجهن، ڪوهه ڪبو کي تن، سڄي سڻائي ڳالهڙي. اکر ڇتي هيڪڙي، هڪڙي اکر مان ٻڌڻ مان، ٻهون جنهن نه ٻجهن، جيڪي گهڻو نٿا سمجهي سگهن، جيئن چئبو آهي ته ڪڻو چکيو ته ديڳ جي خبر پئجي وئي. ڪوهه ڪبو کي تن سڄي سڻائي ڳالهڙي. اهڙن ماڻهن کي سڄي معرفتي ڪهاڻي ٻڌائڻ مان ڪو فائدو ڪونهي. جن هٿان هڏ نه اڪلي، چيو ڪن نه چت، نئون کاپارو نت، ڪير ڪريندو ان سين. جن هٿان هڏ نه اڪلي، انهن کان عمل اصل نٿا ٿين، چيو ڪن نه چت، هو چوڻ دل سان هنڊائين نٿا. نئون کاپارو نت ڪير ڪريندو ان سين. اهڙن ماڻهن سان نئين سر مغز خوري سا به هر هر ڪير پيو ڪندو. سسيء ڪن سڀ ڪنهن، هينئين نه جني ڪن، ٻه واٽا لوڻ جا، ٽيو واٽو ان. سسيء ڪن سڀ ڪنهن، سڀ ڪنهن سسيء کي ڪن آهن، هينئين نه جني ڪن، جن جي دل کي ڪن ناهن، ٻه واٽا لوڻ جا، ٽيو واٽو ان. انهن ماڻهن جي حالت اها آهي ته جيئن ٻه وٽا لوڻ جا هجن ۽ ان ۾ هڪڙو وٽو هجي اٽي جو. معنيٰ هونء چئبو آهي اٽي ۾ لوڻ، هي ٿي ويو لوڻ ۾ اٽو. هڪ هڻي جو هٿ کڻي، ٻيو جو جهلي گهاء، انهيء سور سماء، آهي ٻن ڄڻن کي. هڪ هڻي جو هٿ کڻي، هڪڙو هٿ کڻي زور سان ڌڪ ٿو هڻي، ٻيو جو جهلي گهاء، ٻيو جيڪو اهو ڌڪ کي برداشت ٿو ڪري. انهيء سور سماء، آهي ٻن ڄڻن کي. انهيء سور جو احساس انهن ٻنهي ڄڻن کي ئي خبر آهي. اوڄون ڪري عام کي منجهايو ملن. اهي پريان ئي پاسي ٿيا، ٿا ڳهه ڳهه ڳالهيون ڪن. ساهون اوڏو سپرين، لوچيو تان نه لهن. دم نه سڃاڻن، دانهون ڪن مٺن جيئن. اوڄون ڪري عام کي منجهايو ملن. اهو ملن وڏائي ڪري عام ماڻهن کي منجهايو آهي، گمراهه ڪيو آهي. اهي پريان ئي پاسي ٿيا، ٿا ڳهه ڳهه ڳالهيون ڪن. اهي پنهنجي الله پاڪ کان الاهي پري آهن، رڳو ٺلهي بڪ بڪ پيا ڪن. ساهه اوڏو سپرين، لوچيو تان نه لهن. هو ته ساهه کان به ويجهو آهي. لوچين پيا، ڳولين پيا، پر لڀن ڪونه ٿا. دم نه سڃاڻن، خود کي سڃاڻن ئي ڪونه ٿا. دانهون ڪن، مٺن جيئن ڦريلن وانگر دانهون پيا ڪن. پتو ڦتو پيٽ ۾، ملين سنديء ماء، ڏسي جنهن الله ٽٻي ڏني ڌوڙ ۾. پتو ڦتو پيٽ ۾، پتو جيڪو آهي سو ڦسي پيو آهي، ڦاٽي پيو آهي، ملين سنديء ماء، ملين جي ماء جي پيٽ ۾، هاڻي ملون جيڪو آهي سو پيدا ٿيو آهي، معنيٰ انهي جي هڪڙي تشبيهه پيو ڏئي، ڏسي جنهن الله ٽٻي ڏني ڌوڙ ۾، جنهن ڏسي وائسي ڪوڙ ڳالهايو، يعني سچ تان ڦري ويو. ملان ڪوهه ماري، کارين کٿا ٻين کي. ورق جي وصال جا پنا سي نه پاڙهين، سا سٽ نه سيکارين، جنهن ۾ پسن پرينء کي. چئي ٿو ملان ڪوهه مارين، کارين کٿا ٻين کي. ڇو پيو انهن کي ته مارين پيو، شاگردن کي انهن کي بگاڙين پيو. ورق جي وصال جا، معرفت جي علم جا پنا سي نه پاڙهين، اهي ته تون پڙهائين ڪونه ٿو. سا سٽ نه سيکارين، جنهن ۾ پسن پرينء کي، جنهن ۾ هو انهن کي معرفت حاصل ٿئي يا پنهنجو ديدار انهن کي الله پاڪ جو نصيب ٿئي، اها ته سٽ ئي ڪونه ٿو سيکارين. الله ڏيندي ڪيترو، ڪاتب ٿا لکن. سنهي ٿلهي ڳالهڙي، جوڙيو جمع ڪن. تون پاڙوسي تن، جن حرف نه وسري هڪڙو. الله ڏيندي ڪيترو، ڪيترو تون ڪوڙ ڳالهائيندي. ڪاتب ٿا لکن. ڪرامن ڪاتبين، ويٺا آهن توسان گڏ آهن، اهي لکن پيا. سنهي ٿلهي ڳالهڙي، جوڙيو جمع ڪن. ننڍي هجي يا وڏي هجي. رواجي هجي يا غير رواجي هجي، سڀ ڳالهيون تنهنجون لکن پيا، سڀ عمل تنهنجا جمع پيا ڪن. تون پاڙوسي تن، جن حرف نه وسري، تون اهڙن جو پاڙوسي ۽ پاڙي ۾ رهين پيو، جن کي هڪڙو اکر به نٿو وسري. وائي. وساري جم ويڻ، آهي جوڀن ٻاٽي ڏينهڙا. چئي ٿو هي پنهنجا سخن وسار نه، جوڀن ٻاٽي ڏينهڙا تنهنجي جواني ٻٽن ڏينهن جي آهي. اصل آثارن جا ستي ويڙا سيڻ، غافلن جا محبوب غفلت جي ننڊ ۾ ويا هلي. جيڏيون جي مون وسهو، ننڊ م هيريو نيڻ. اي سرتيون جيڪڏهن مون تي اعتبار ڪريو ته پنهنجن نيڻن کي اکين کي ننڊ تي نه هيرايو. لوٺيون سهن لوڪ جا، ويهاڻي ٿيون ويڻ. اي رات گذرڻ کان پوء اهي لوٺيون جيڪي آهن معنيٰ بدبخت جيڪي آهن انهن کي لوڪ جا ويڻ طعنا سهڻا پوندا. آڌيء رات اٿي ڪري جهل تون ننڊان نيڻ. توکي گهرجي ته اڌيء رات جو اٿي ڪري پنهنجي ننڊن نيڻن کي اکين کي ننڊ کان روڪ معنيٰ سجاڳ ٿي. راتڙيون جاڳن جي سي آئون ڪندڙ ئي سيڻ. جيڪي راتيون جاڳن ٿا انهن کي ئي اهي منهنجا محبوب آهن. والله اعلم.